Bonjour tout le monde. Donc aujourd'hui, on va essayer de corriger une application concernant le chapitre des espaces vectoriels. En fait, on va essayer de voir comment peut-on démontrer euh, si une famille elle est libre, si une famille elle est génératrice, comment peut-on déduire qu'on a une base et comment peut-on déterminer la dimension d'une base. Donc je vais prendre l'exemple suivant. Donc, soit dans R3, on considère la famille B, donc je note B, la famille composée de trois vecteurs, et on vous demande de démontrer si B est une famille libre. Question numéro 1. Donc, je vais prendre la famille B et on va essayer de travailler. Comment peut-on déterminer si une famille elle est libre ou bien non? Question numéro 1. Soit cette famille B. Et la question numéro 1, qu'est-ce qu'on cherche à montrer? Montrons que B est une famille libre. B. Et je vais commencer par la première méthode. La première méthode. Pour démontrer qu'une famille elle est libre, première méthode que je vais utiliser, je vais énoncer le théorème suivant. معناها libre ما فماش حتى liaison entre les vecteurs صحيح ولا؟ Oui. ما فماش حتى dépendance linéaire entre les vecteurs. Donc, نجم نقول que on pose quoi en fait là? On pose هذايا مثلا الفecteur الاولاني نسميه U1. On pose U1 égale. C'est bon؟ معناها هذوما كل فيكتور باش نعطيه اسم. و U2 هو الدوزيام فيكتور الثاني اللي هو 0 1 1. و U3 شنو باش تكون عندي U3 لنا؟ ال U3 لا باش تكون عندي 5 3 moins 2 فوالا. مي توا سميتهم هكاك دير اللي الفامي U1 U2 شنو باش نقولوا لنا؟ نقولوا U1 U2 et U3 هيك ولا؟ Oui. Et une famille libre si et seulement si إذا كان يبدأ عندي لامدا 1 si seulement si إذا كان يبدأ عندي مثل لامدا 1 و لامدا 2 و لامدا 3 شوفوا شو باش نعمل يعني. إذا كان je vais supposer اللي عندي par exemple lambda 1 si lambda 1 وعندي lambda 2 هذه الديمارش كلاسيك lambda 2 و lambda 3 lambda 3 هذوما qui appartiennent à R. إذا كان عندي هذوما les constantes lambda 1 lambda 2 lambda 3 qui appartiennent à R. Et qu'est-ce que je dois trouver là? Dire que lambda 1 U1 plus lambda 2 U2 plus lambda 3 U3 est égal à une matrice nulle. 1 fois plus. هذا التيوريم تعرفوه ولا؟ plus. Oui. شنو قلنا؟ dire lambda 1 fois U1 plus lambda 2 fois quoi? Fois U2 plus lambda 3
fois U3 est égal à 0. est égal نسميه ما vecteur nul vecteur nul Oui. مش vecteur nul de R3 هذايا باش تحط لنا جوست انديكاسيون اللي هو vecteur nul de R3 معناها لنا ريالمون اذا كان عندي الكونديسيون هذه ما قلنا يلزمهم يبداو لينيرمون انديبوندون لي فيكتور ولا Oui. donc ça revient à dire quoi ça revient à démontrer اللي Lambda 1 égale à lambda 2 est égal à lambda 3 égale à 0 égale à 0. voilà il faut démontrer les tous les lambda كلهم égal à 0 voilà Oui. donc هذا égal à 0 égal à 0 هات اني j'essaie de voir est-ce que هذا تعطيني نفس الحكايه ولا لا هات هذه نحاول نكتبها هذه l'écriture lambda 1 U1 plus lambda 2 U2 شنو مش تعطيني en fait est égal à une matrice nulle شنو مش تولي l'écriture هذه est égal à lambda 1 ونعوضها ال U1 نعوضها بالفيكتور نتاعها صحيح ولا؟ نعوضها بالفيكتور نتاعها واليو 2 نعوضها بالفيكتور نتاعها فوالا يو 2 واليو 3 نعوضها بالفيكتور نتاعها ما قلنا في الاخر باش تلزمها تكون ايجال على فيكتور نول هيك الفيكتور نول كله دي زيرو فوالا وكي نديفلوبي يعني اون فيت ندخل اللامدا 1 شنو باش تولي عندي ندخل اللامدا 1 لنا نديفلوبيها في وسط اليو 1 شنو باش تولي عندي تولي عندي لامدا 1 لامدا 1 0 صحيح ولا؟ وي لامدا 1 0 نديفلوبي لامدا 2 شنو باش تولي عندي؟ تولي 0 لامدا 2 ولامدا 2 بيان سور تتنحى منها هذه تنحى وهذه دخلت اللامدا 1 ولامدا 2 لداخل ونكمل ندخل لامدا 3 اليو 3 هو 5 3 موان 2 كيكا هيا كنعوض على 5 3 موان 2 دونك لنا باش نعوضها شنو باش تولي عندك باش تدخل لامدا 3 باش تولي عندنا 5 في لامدا 3 هاي فوالا 5 لامدا 3 5 لامدا 3 و 3 لامدا 3 و moins 2 lambda 2 موان 2 لامدا 3 lambda 3 تيجالا بي دونك نجم نجمعها مع نجمع اللي في البريمير رون نحطهم مع بعضهم شنو باش تولي عندي؟ باش تولي عندي لامدا 1 بلس 0 لامدا 2 بلس 5 لامدا 3 تعطينا لامدا 1 بلس 5 لامدا 3 هذايا في الرون الاولى جمعت الاولانيين مع بعضهم لامدا 1 و 0 لامدا 2 و 5 لامدا 3 ومن بعد شنو باش نجمع؟ لامدا 1 بلس لامدا 2 باش تعطينا لامدا 1 lambda 3 بلس لامدا 2 يعني في الدوزيام رون plus lambda 3 شو عندنا قلنا لامدا 1 بلس لامدا 2 بلس قداش من لامدا 3 3 بلس في الدوزيام بوزيسيون 3 لامدا 3 صحيت 3 لامدا 3 هذه شنو باش تعطينا؟ لا وفي التروازيام رون عندي 0 لامدا 1 وعندي لامدا 2 فوالا égal à lambda 2 moins 2 lambda 3 lambda 2 moins 2 moins 2 lambda 3 2 fois lambda 3 باهي هذا الكل يتنحاو هيك ما فماش حاجه ناقصه هذه لامدا 1 بلس 5 لامدا 3 صحاح هكاكا باهي سي بون دونك لنا اللي كان j'essaie d'avoir un système
مو الفالور الاولى هذه تيجال زيرو والفالور الثانيه تيجال زيرو صحيح ولا؟ مثال الاخرى موان 2 لامدا 3 مش موان 3 لامدا 3. هذه موان 2 هاي باهي موان 2 لامدا 3 دونك لنا ريالمون جو دوا افوار ان سيستيم قداش فيه من ايكواسيون قداش فيه من انكونو في 3. Ouais, voilà, donc là, il faut avoir un système. Je vais essayer d'écrire le système. قداش قلنا احنا قلنا trois équations hein. وعندي trois inconnus. Voilà. J'essaie de mettre l'écriture suivante. هكا. Mais l'oula شنية اللي égale à 0. l'oula لامدا 1 lambda 1 voilà est égal à 0 هذه والثاني اي 5 fois لامدا 3 fois لامدا 1 فوالا هذه باش تعطينا ايجال 0 زاده والثالثه لامدا فوالا ايجال 0 سي بون مو هذا السيستم اللي تحصلت عليه باش نحاول نعوض واحده في وسط واحده باهي اسمعني نخرجوا لامدا 1 نخرج لامدا 1 فونكسيون دو لامدا 3 ولامدا 2 فونكسيون دو لامدا 3 ونعوضوهم في الثانيه اش قاول اي كيف دونك هذه نسميها جرون تان وهذه باش تبدا الخدمه منظمه دونك هذه نسميها جرون 2 وهذه نسميها جرون 3 نسميها جرون 3 كيكا مسيو سامحني معناها ديما الخدمه نتاعنا نخليوها كيف ما هي جوست نزيدوها لامدا ونخدموا بها اي فوالا نفس الديمارش لامدا ديما موجوده هذيك هي نفس الديمارش تتعاود معناها فهمت سلسله نفس الديمارش دونك نقعدوا نخدموا بها باهي دونك كيفاش نعمل دونك قلنا شنو ما باش نكسبريمي دونك فوالا دونك باش تولي هذه تيجالا نحول لك تولي موان 5 فوا لامدا 3 باهي اسمع نقص ونعاودوا نرجعوا سيسيون اخرى خاطر ظهري انت باش تقصش علينا الانريسترمون اوكي